میں نماز نہ پڑھن واتن جہنم اس ولم نکن نطعم المسکین اس اس مسکینن کھاونا وانت چاونا اس اس مسکینن اتھروڈ کرا اس اس مسکینن مروت کرا اس اس مسکینن کن نظر کرا ایم چیزن واتن جہنم اس ادا ایم جوانن شراب چو مگر غریب اس مدد کرن ایم جوانن زار گیند مگر غریب اس مدد کرن ایم جوانن بے حیائی کر مگر غریب اس مدد کرن مدب تائی مال کا تو لگ میانی جوانا سمال آوات نائی جہنم اس سمال آوات نائی میانی جوانا جہنم کس سکس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو دبن سوی مالا چی پنن یس چلو گت پرون گو دیرت سنت اللہ سوی مالا چی پنن یس چکھو شرپیوت مکلو مگر سوی مالا چی پنن یس اللہ تعالی سیمت مز خرج کرنا آو اے میانی جوانا چار دن کی زندگی ہے پھر اندھیری رات ہے قبر ہمیں دن میں پانچ مرتبہ بلا رہی ہے دبن جی اے اصن والا میں منتظ کم چیزن اصنو نخ باچہ سے انگڑیون گر یو آرائنز سامان سے باچہ سے تنگیون گر یو آرائنز نرسر سے یو آرائنز نیک عمال سے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم وہ دیکھ دو پنیل صحابر دنخ ایمانو صحابو یہ لیا گناہگار چمارن یہ لیا بدکار انسان چیم دنیا نیرن ایم پد یہ لیا مس مقبرس نشچنیوا ات قبری نشچنیوا یہ قبر چمانا اور واپس میان ربا یہ گناہگار مت تراؤتن میں مز یہ بدکار مت تراؤتن میں مز یہ بے حیاء مت تراؤتن میں مز اور چگا سنا تھا لو کیا جہ یہ قبر چسمانا میان ربا بس اس پاک زمین مگر اہدیو عملو کرنس بنا پا یہ اس میں پیڑ گناہ کرن یہ اس میں پیڑ شراب چون یہ اس میں پیڑ بدگری کرا یہ اس میں پیڑ ناجائز کرا مگر مسنس گون میون خیال زا اے میان رب ایمت انتن یور ایم بدل امیس قبر منز چتراوا ایمیس چو مول قبر تائن سویت آسا ایمیس چو بائی قبر تائن سویت آسا ایمیس چو یار دوست قبر تام سویت آسا فرمام یل امیس قبر منز چیون تراون باندی من لحد کرن اللہ حضور علیہ السلام فرمو یل قبر چ باند گسا ایم بچی جوان دیون واپس یل نیارانی مول یل پنن بوئی چو قبر پیڑ واپس نیارا ونچ تنہا امیس بوئی زد قبر منز تراوا دبان یچو پویت کن کریخ دیوان پنیس محل اسمالیا نکر دائیم قبر منز نبر میا چوی دام گسا یچو پنیس بوئی زد دیوان کرک بایا چنہ میں بگر اسی پہ